سمندر کوں، توں قطرہ ہئیں اوقات اچ رہ۔ ہک ٻئی سݨا۔ دی حالت ݙیکھ کے کھلدا پئیں، میکوں وسدے ویلے ݙیکھیں ہا۔ کیا تھی ڳئے مسئلہ؟ ویڈیو توں اتھاں میݙا کیوں بݨائے؟ السلام علیکم، میݙا نام محمد زبیر، تساں ݙیہدے پئے سو میݙے یوٹیوب چینل زبیر مکالی۔ تݨی تساں چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی چینل کوں سبسکرائب مار گھنو۔ کیݙے ویندے پئے؟ ٻکری تے۔ ہݨ اساں ٻکری تے ویندا پئے، فائنلی میں چکر شکر تہاکوں ݙکھیسوں، اگر نواں تاں ٻکری تے ویندے پئے۔ گائز، ہݨ فائنلی اساں آ ڳئے اتھاں، جیڑھا انہاں جتھوں ٻکری اساں چریندے رہندے آں، اے وچ جا کھلا ماحول ہے۔ تاں اس دے بعد ہݨ چھوہر میݙے پچھوں جیڑھا انہاں نیٹ کھیݙدے ہیں، او تساں ݙیکھ گھنسو، اساں نیٹ وی کھیݙدے رہندے ہیں۔ اڄ میں ہک پچ بݨائے، شاید میں ویڈیو وچ نہیں ݙٹھا، کیونکہ اوں ٹائم which میݙے موبائل تے ݙوہیں تے چارجر کائنی ہے۔ اے موبائل تے حالی چھوٹے موبائل تے چارجر کیوں کائنی؟ کیونکہ میݙے کنے جیڑھا ہے نا بجلی the system کائنی، سولر والا سسٹم ہے، تاں اتلو اے موبائل تے جیڑھا ہے نا چارجر کائنی، تاں او ٹائم میں ویڈیو نہیں بݨا گھدے۔ ہݨ میں تہاکوں جیلے اونکوں پاݨی سیمٹ تے پاݨی ݙیوݨ ݙیساں، تاں ہݨ تہاکوں اتھاں ہی ݙکھا ݙیساں۔ تاں گائز، تساں آکھسو زبیر بھرا توں جیڑھا ہے نا ویڈیو نویں اپلوڈ کریندا، ہفتے چوں ہک ݙو ویڈیو اپلوڈ کریندے بھرا، جیڑھا ہے نا اتھوں نیٹ ورک the میݙے کنے مسئلہ ہوندا پئے کہ لڳ ویندے تاں جیڑھا ہے نا ویڈیو صحیح تے اپلوڈ نہیں تھیندا، تاں اڄ کل میں وی پی این کڈھی پیاں، تاں وی پی این توں ویڈیو صحیح صحیح اپلوڈ تھی ویندے۔ ہک ݙوہڑا سݨا اڄ۔ میکوں آہدا پئیں؟ ہاں۔ اچھا۔ اے حالت ݙیکھ کے کھلدا پئیں، میکوں وسدے ویلے ݙیکھیں ہا۔ ہئی رونق میݙے زندگی وچ، میݙے جھوک تے میلے ݙیکھیں ہا۔ کجھ یار بلوچ وی ہن میݙے، میݙے یار کچیلے ݙیکھیں ہا۔ کہ ماں؟ ہاں۔ ہݨ توں ہک گانا سݨا، میں سݨائے تہاکوں۔ نہ ہکلاں مار سمندر کوں، توں قطرہ ہئیں اوقات اچ رہ۔ ہک ٻئی سݨا۔ ساکوں چھوڑ ݙے، تے کوئی مسئلہ نہیں، جیکوں یار بݨے کوں چھوڑی نہ۔ بھرا جیڑھا میکوں سپورٹ کیتی پئے وے یوٹیوب چینل تے، او میݙے فیس بک چینل تے آ کے اتھوں تہاکوں ݙسدا پئے، اتھوں سپورٹ کرو۔ جیڑھے میکوں فیس بک چینل تے جیڑھا نا سپورٹ کریندے پئن، او کر گھنو۔ کیا ہے، او چھوڑ۔ اوئے نویں چھوڑے نا۔ کیوں؟ میں تیݙے کٹھے رلساں وی نہ، توں میݙا ویڈیو ڈیلیٹ کر۔ نہ، کیوں ویڈیو چاہی تھی ڳئے مسئلہ؟ ویڈیو توں اتھاں میݙا کیوں بݨائے؟ توں یار پہلے میݙی ٹیم وچ آویں نا۔ ہاں، میں پچھے توں میکوں بھڑیا کیوں ہے؟ اوئے بھڑو نہ، اوئے خدا اڄ دے بعد ٹھیک ہے نا؟ توں میݙے کٹھے نہ رلیں، میں تیݙا ویڈیو نہ بݨیساں۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ بس اڄ ڳالھ ختم۔ اے نا 7 وڄے the time تھیندے تونسہ شریف وچوں، قسم ہے بندے کوں لڳدے میں کشمیر وچوں کھلاں۔ اگر جیلے 12 وڄے اگر موسم کوئی ݙیکھے تاں قسم خدا دے کوں لڳدے میں بھا وچوں کھڑاں۔ اے ہݨ تساں جیڑھا نا تونسے والے بندے ہیوے ہو تاں کمنٹ کر کے میکوں ݙس ݙیوو۔ اگر میں جیڑھا نا 12 وڄے قسم ہے تساں نکلو دیہات چوں، ایہو جیڑھا گرمی وے، ایہو جیلے ولا 7 وڄے آؤ بندے کوں لڳدے تاں اڄ بھرا رات تھائیں۔ اڄ دا ویڈیو تاں تھائیں کریندے پئے اینڈ، تاں ملسوں نیکسٹ ویڈیو۔